عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم مشاهدينا الكرام. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قائمة تحدي التكلم باللغة الفرنسية البسيطة. إذن أنا أتحداكم أنني سأعلمكم اللغة الفرنسية، أي ستتكلمون وتتحدثون باللغة الفرنسية البسيطة، وأنتم فقط لا انسحاب، لا تنسحبوا من هذا البرنامج. إذن تكلم باللغة الفرنسية البسيطة. Parlez le français facile. إذن هذا الدرس من قائمة تحدي التكلم باللغة الفرنسية البسيطة. الدرس 11 كور 11. إذن مثلا تريد أن تقول أو تريدي أن تقولي ما الذي لا تزال تفعله هنا؟ ماذا تفعل هنا؟ إذن ستقول que fais-tu encore là؟ هنا تعني لا، là-bas هناك. إذن لا هنا، là-bas هناك. que fais-tu encore là؟ ما الذي لا تزال encore fais-tu تفعله لا هنا. إذن que fais-tu encore là؟ que fais-tu encore là؟ ويمكن أيضا أن تضيف اذهب وإلا سوف تكون متأخر مثلا عن الدراسة. ما الذي لا تزال تفعله هنا؟ اذهب وإلا ستكون متأخر عن الدراسة. مثلا ستقولي أو ستقول لابنك مثلا اذهب، أو لأخيك الصغير اذهب وإلا سوف تكون متأخر. اذهب، اذهب pars. وإلا إذا أردت أن تقول وإلا ستقول sinon tu vas سوف تكون متأخر. tu vas être en retard. tu vas être en retard. pars sinon tu vas être en retard. أعيد معي، أعيد معي نطق الجمل. pars sinon tu vas être en retard. اذهب وإلا سوف تكون متأخر. pars sinon tu vas être en retard. اذهب وإلا سوف تكون متأخر. إذن que fais-tu encore là? pars sinon tu vas être en retard. que fais-tu encore là? pars sinon tu vas être en retard. إذن sinon، sinon تعني وإلا، sinon تعني وإلا. sinon، sinon pars، pars اذهب، pars. إذن حاولوا أن تكتبوا هذه الجمل في التعليق، فهي مهمة جدا. المدير مثلا، سنتكلم عن المدير مثلا. يمكن أن تقولي أن المدير لا يزال في اجتماع. إن كنت سكرتيرة مثلا، كاتبة مثلا، ستقولين المدير لا يزال في اجتماع. le directeur est encore en réunion. le directeur est encore en réunion. le directeur est encore en réunion. المدير لا يزال en في réunion الاجتماع. إذن le directeur est encore en réunion. المدير لا يزال في اجتماع. le directeur المدير est encore هو أيضا أو هو لا يزال en réunion. en réunion يمكن أن تضيفي أيضا إذا أردت أن تقولي ولكن يمكنك انتظاره هنا. mais ولكن mais. إذن mais vous pouvez l'attendre ici. mais vous pouvez l'attendre ici. ولكن يمكنك انتظاره هنا. mais vous pouvez l'attendre ici. mais vous pouvez l'attendre ici. ولكن يمكنك انتظاره هنا.
إذا ما تعني لكن أو ولكن. Vous pouvez, le verbe pouvoir au présent. Je peux يمكنني, tu peux يمكنك, il peut يمكنه. Ne pouvons, vous pouvez. Ne pouvons يمكننا, vous pouvez يمكنك. L'attendre. انتظاره, l'attendre. Ici, هنا. Ici, هنا. Mais vous pouvez l'attendre ici. مثلا يسألك شخص هل رأيت هذا الفيلم؟ أو يعرض عنك فيلم مثلا صديق أو صديقة تعرض عن صديقتها مثلا هل شاهدت هذا الفيلم؟ ستجيبين مثلا كما لو أنني رأيت من قبل هذا الفيلم كما كوم لو أنني جافي رأيت من قبل ديجا فيو ce فيلم هذا الفيلم. إذن كما لو أنني رأيت من قبل هذا الفيلم. Comme j'avais déjà vu ce film. Comme j'avais déjà vu ce film. كما لو أنني رأيت من قبل هذا الفيلم. إذن comme نستعملها عندما نقول مثل أو كما. J'avais déjà vu ce film. J'avais vu رأيت أو أنني رأيت. J'avais déjà vu رأيت من قبل. Ce هذا cette هذه ce هذا cette هذه فيلم الفيلم. إذن comme j'avais déjà vu ce film كما لو أنني رأيت من قبل هذا الفيلم. مثلا لن أشاهده مرة أخرى سأذهب إلى السرير أو سأذهب للنوم سأقول je vais me coucher أو يمكن أن تقول أنا لم أراها أبدا من قبل. مثلا فتاة جميلة مثلا يسألك صديقك أو تسأل صديقتها أو ما شابه أو أخ أو ما شابه مثلا يسألك هل رأيت هذه الفتاة مثلا من قبل ستقول je ne l'avais jamais vue avant. Je ne l'avais jamais vue avant. أنا لم أراها أبدا من قبل. Je ne l'avais jamais vue avant. Je ne l'avais jamais vue avant. لاحظ أنني هنا قلت لك comme j'avais déjà vu ce film كما لو أنني رأيت من قبل هذا الفيلم أو هذه الفتاة مثلا. يمكن أيضا نقول je ne l'avais jamais vu الفيلم أو الفتاة. je ne l'avais jamais. إذا حذفنا ne jamais تصبح je l'avais vu avant. je l'avais vu avant رأيته أو رأيتها من قبل. رأيته أو رأيتها من قبل. je l'avais vu avant. elle تعود عنه أو عنها يمكن نقول له أو لا. je l'avais vu رأيته أو رأيتها. je ne l'avais vu jamais أو je ne l'avais jamais vu لم أراها أبدا أو لم أراه أبدا. إذن يمكن أن تقول إنها جذابة جدا. إنها جذابة جدا. يمكن أن أقول elle est très belle. je ne l'avais jamais vue avant. elle est très belle. elle est très belle. إنها جذابة جدا. elle est très belle. elle est très belle. إنها جذابة جدا. أو يمكن أن نقول elle est très beau ولكن أضع il هو beau جميل. إذن il est très beau للمذكر. il est très belle. elle est très belle للمؤنث. il est très belle. إنها جذابة جدا أو جميلة جدا. سألك شخص ما هل ذهبت إلى المغرب أو الجزائر أو السودان أو تونس أو مصر أو أي بلد عربي مثلا. أو يمكن أن نتكلم عن بلدان أخرى مثلا أستراليا.
سألك شخص مثلا وقال لك هل ذهبت إلى أستراليا؟ الجواب إن كنت ذهبت ستقول je suis allé، وإن لم تكن تذهب ستقول je ne suis pas encore allé. سأكتب مثلا je ne suis pas encore allé en Australie. Je ne suis pas encore allé en Australie. أنتم اكتبوا في التعليق je ne suis pas encore allé أي بلد مثلا، مغرب، جزائر، أي دولة أخرى لم تذهب لها، لم تزورها. Je ne suis pas encore allé en Australie. Je ne suis pas encore allé en Australie. Je ne suis pas allé. أو je suis allé. Je ne suis pas encore allé. لم أذهب en Australie إلى أستراليا. encore هي بعد، أو لا زلت لم أذهب. ممكن نقول لا زلت لم أذهب أو لم أذهب. إذن je suis allé. Je suis allé. C'est le passé composé du verbe aller. Le passé composé du verbe aller. أي تصريف الفعل aller إلى الماضي المركب. Je suis allé. Je ne suis pas allé. استعملنا la négation النفي أي لم. إذن je ne suis pas allé لم أذهب. Je ne suis pas encore allé لا زلت لم أذهب أو لم أذهب بعد. Je ne suis pas encore allé en Australie لم أذهب بعد إلى أستراليا أو لم أذهب إلى أستراليا بعد. إذن je ne suis pas encore allé en Australie. Je ne suis pas encore allé en Australie. Je ne suis pas encore allé en Australie. مثلا يجب أن يكون هذا البلد جميل. أظن أن هذا البلد جميل أو ما شابه. إذن ستقول ça doit être un très beau pays. Ça doit être أو ça doit être un très beau pays. ça هذا doit être يجب أن يكون doit être يجب عليه أن يكون أو يجب أن يكون. ça هذا. إذن ça doit être un très beau pays. هذا يجب أن يكون أو يجب أن يكون هذا pays بلد. très beau جميل. un très beau. un très beau. très جدا beau جميل. très جدا beau جميل pays بلد. إذن ça doit être un très beau pays. هذا يجب أن يكون بلد جميل جدا ويجب أن يكون هذا بلد جميل جدا. إذن je ne suis pas encore allé en Australie. ça doit être un très beau pays. مثلا يمكن أن تسأل شخص ما هل تريد شيء ما. مثلا voulez-vous du thé. هل تريد شيء. voulez-vous du thé. هل تريد شيء مثلا. voulez-vous quelque chose. voulez-vous du thé. هل تريد مثلا سأترجمه هل تريد شاي. voulez-vous du thé. هل تريد الشاي. مثلا non merci. non merci لا شكرا. non merci لا شكرا. الجواب مثلا تريد شيء ستقول je veux du thé أو je veux le thé. je veux du thé أو je ne veux pas du thé. إذا ne pas la négation النفي. je ne veux pas du thé لا أريد شاي. je veux du thé أريد الشاي. يمكن أيضا أن تقول tu veux du thé تريد الشاي. tu veux du thé تريد الشاي. il veut du thé يريد الشاي. إذن tu veux
tu veux du thé, tu ne veux pas du thé. أو il veut du thé, أو il ne veut pas du thé. Il veut du thé, يريد شيء. Il ne veut pas du thé, لا يريد شيء. Nous voulons, nous voulons. Nous voulons, nous voulons du thé, نريد شيء. Nous ne voulons pas du thé, nous ne voulons pas du thé, لا نريد شيء. ولكن في اللغة العامية لا نقول nous ne voulons pas du thé، دائما نقول ne voulons pas du thé، ne voulons pas du thé، أو je veux pas du thé، je veux pas du thé. لا نقول je ne veux pas du thé. وفي الأخير ils veulent، هم يريدون الشيء، ils veulent، ils veulent، ils veulent يريدون، ils ne veulent pas لا يريدون. ils veulent يريدون، ils ne veulent pas du thé لا يريدون شيئا. مثلا ستقول لقد شربناه من قبل، أو لقد أخذناه من قبل الشاي. nous نحن on الشاي on avant nous en avons déjà pris. لاحظ معي لقد شربناه، هو هي on، هو هي on. nous n'avons déjà pris. لقد شربناه، ولكن pris تعني أخذناه، بين قوسين أخذناه قبل. إذن on تعود على هو. nous en avons déjà pris. nous en avons déjà pris. لقد شربناه أو أخذناه قبل. nous en avons déjà pris. لقد شربناه أو أخذناه قبل. سنحذف déjà nous en avons pris. لقد شربناه. إذن on، إذن nous avons pris، nous avons pris شربنا أو أخذنا. nous avons pris شربنا أو أخذنا. ولكن إذا قلنا nous en avons pris شربناه، on تعود على الشيء، هنا تعود على الشيء. nous en avons pris شربناه أو أخذناه déjà مسبقا أو قبل. nous en avons déjà pris لقد شربناه أو أخذناه قبل. يمكن أن تقول هذه الشوكولاتة هي جيدة جدا. سألك شخص ما هل هذه الشوكولاتة جيدة؟ ستقول نعم مثلا وي، أو ستقول هذه الشوكولاتة هي جيدة جدا. ces chocolats sont très bons. ces chocolats sont très bons. ces chocolats sont très bons. هذه الشوكولاتة هي جيدة جدا. ces chocolats sont très bons. c'est نقول هؤلاء مثلا c'est ce، إذا حذفنا اس تصبح ce، تعني هذا ce، هذا للمذكر، وسي لجمع المذكر والمؤنث، جمع المذكر والمؤنث، وسيت للمؤنث، وسي avec t للمذكر المبدوء ب e أو h نقول cet homme، cet، c'est للمذكر المبدوء ب voyelle o u e i إلى آخره، و h صامتة مثلا cet homme. وقلنا cet للمؤنث هذه، ولكن في اللغة العربية نقول هؤلاء الشوكولاتة، نقول هذه الشوكولاتة. ces chocolats sont، هي sont très bons، très جدا، bon جيدة. ces chocolats sont très bons. أعيدوا معي ces chocolats sont très bons. ces chocolats sont très bons. هل يمكننا أن نأخذ أيضا منها، أو هل يمكننا أن نملك
أكثر منها، أن يكون لدينا أكثر منها، أن نحصل على شيء أيضا، شيء آخر. Est-ce qu'on peut en avoir encore? Est-ce qu'on peut en avoir encore? هل يمكننا؟ Est-ce qu'on peut? هل يمكننا؟ Est-ce que? هل on peut يمكننا en avoir أن نحصل أو أن نملك، أن يكون لدينا، وهنا تعني أن نأخذ أيضا، أن نأخذ أيضا. en avoir تعني أن نحصل أو أن نملك encore أيضا. Est-ce qu'on peut en avoir encore? Est-ce qu'on peut en avoir encore? Est-ce qu'on peut en avoir encore? هل يمكننا أن نأخذ أيضا؟ إذا سأقرأ الجمل بطريقة عادية وتابعوا معي الدرس. إذا هنا نتكلم عن تكلم باللغة الفرنسية البسيطة. Parler le français facile. Cours 11. Que fais-tu encore là? Que fais-tu encore là? ما الذي لا تزال تفعله هنا؟ Pars, sinon tu vas être en retard. Pars, sinon tu vas être en retard. اذهب وإلا سوف تكون متأخر. Pars, sinon tu vas être en retard. Le directeur est encore en réunion. Le directeur est encore en réunion. المدير لا يزال في الاجتماع. Mais vous pouvez l'attendre ici. ولكن يمكنك انتظاره هنا. Mais vous pouvez l'attendre ici. Mais vous pouvez l'attendre ici. Comme j'avais déjà vu ce film. Comme j'avais déjà vu ce film. كما لو أنني رأيت من قبل هذا الفيلم. Je ne l'avais jamais vu avant. Je ne l'avais jamais vu avant. أنا لم أراها أبدا من قبل، أو أنا لم أراه أبدا من قبل. Elle est très belle. إنها جذابة. Elle est très belle. Elle est très belle. Je ne suis pas encore allé en Australie. Je ne suis pas encore allé en Australie. لم أذهب إلى أستراليا بعد. Je ne suis pas encore allé en Australie. لم أذهب إلى أستراليا بعد. Ça doit être un très beau pays. Ça doit être un très beau pays. يجب أن يكون هذا بلد جميل جدا. Voulez-vous du thé? هل تريد الشاي؟ Voulez-vous du thé? Non merci. لا شكرا. Non merci. Nous en avons déjà pris. Nous en avons déjà pris. لقد شربناه قبل. Ces chocolats sont très bons. Ces chocolats sont très bons. هذه الشوكولاتة هي جيدة جدا. Ces chocolats sont très bons. هذه الشوكولاتة هي جيدة جدا. Est-ce qu'on peut en avoir encore? Est-ce qu'on peut en avoir encore? هل يمكننا أن نأخذ أيضا؟ إذا المشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم أن تشاركوا الفيديو مع أصدقائكم وأحبابكم لكي تعم الفائدة. وأيضا يمكنكم مشاهدين الكرام مشاهدة جميع الفيديوهات التي أقدمها بالضغط على لا لونغ فرانسيز، وستجدون جميع فيديوهات تعلم اللغة الفرنسية بالترتيب. ومن أراد أن يتبع الخطة لتعلم اللغة الفرنسية فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو في خانة التعليق، وهي مرتبة حسب القوائم. وأيضا يمكنكم الضغط على علامة إي على الفيديو على الجهة اليسرى وتجدون جميع الفيديوهات، أو الضغط على البطاقات في آخر الفيديو. وشكرا لكم، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.